Bonjour mes élèves, comment allez-vous? Ça va alaikum, j'espère que vous allez bien. Bon, aujourd'hui, on va voir la lecture Les Médinas du Maroc qui se trouve dans la page 69. Donc غادي نقراو النص ensemble ونعاودو نقراوه ونشرحو كلمات حتى تفهموا مزيان. Après on va passer les exercices. C'est bon? Donc on commence على بركة الله. Les Médinas du Maroc. من كنقول لي مدينة هما المدن، ولكن ماشي اي مدن، انما المدن القديمة اللي كاينين واللي معروفين فين او ماروك في المغرب. او ماروك في المغرب لي مدينة المدن اورغانيز ينظمون شاك اني كل عام des manifestations culturelles et artistiques. Donc ممكن نقول culturel معناتها ثقافية وارتستيك فنية. دونك كل عام لي مدينة كينظموا دي مانيفيستاسيون اللي هما بحال الاحتفالات اللي كيكونوا ثقافية وفنية، يعني كتكون معروضة فيهم الثقافة والفن ديال ديك البلاصة. سي لو كا، انه المثال مثلا دو شفشاون. مثلا شفشاون مدينة عريقة معروفة في المغرب كيتقاموا فيها دي مانيفيستاسيون des manifestations de ce genre. Donc Chefchaouen, Casablanca et de Tiznit. Donc هادو 3 villes. À Chefchaouen, donc نهضروا على Chefchaouen, le festival المهرجان لاوشر اوشر المهم ما عرفتش بالضبط كيفاش كينطقوا هذا المهرجان. كيتقام في شفشاون دور ان موا. شحال كيدوم؟ ان موا. les habitants السكان de cette ville ديال هاد المدينة embellissent هي كيجملوا لي مور، كيجملوهم يعني كيزينوهم، كيزينوا الحيوط كيزينوا الجدران et les portes ou الأبواب de la Médina pour la rendre plus belle، باش يردوها أكثر جمالا et attractif هي مثيرة. يعني ملي كتمشيو لشفشاون تيبانوا لك الحيوطة كي دايرين زرقين، البيبان كيفاش مصبغين ومقادين، فكتكون أكثر جاذبية وكتكون زوينة. متفقين؟ دونك جو ريبيت à Chefchaouen le festival Laouchar dure un mois. Les habitants de cette ville embellissent les murs et les portes de la Médina pour la rendre plus belle et attractive. À Casablanca, l'association الجمعية كازا ميموار organise تنظم les journées هما الأيام de patrimoine de cette ville. دونك كتنظم واحد لي جورني خاصين بالباتريمون دو سيت فيل. ملي كنقول باتريمون عندها علاقه بالميراث وبالثقافه وبزاف الحوايج ديال ديك المدينه. البروغرام دونك البروغرام c'est-à-dire كتبرمج يعني كدير برنامج des activités متفقين، أنشطة لوديك ديال المرح، artistique فنية et culturelle ثقافية. دونك كازابلانكا كدير حتى هي واحد لي جورني كدير فيهم des activités ludiques artistiques et culturelles. À Tiznit, le festival Timizart, donc واحد الفيستيفال شنو سميتو تيميزارت، propose يقترح une exposition واحد العرض de produits artisanaux
عرض ديال المنتوجات ارتيزانو اللي عندهم علاقه بالارتيزانا. سيتادير دونك ارتيزانو هما لي برودوي المنتوجات الحرفيه. دو سبيكتاكل دو فانتازيا. سبيكتاكل من كنقول سبيكتاكل كنقصد بها العرض ديالاش دو فانتازيا. سي كلير. دونك هنا هاد النص علاش كيهضر هاد لابارتي الاخرى على تيزنيت. Donc Tiznit, le festival de Timizart propose une exposition des produits artisanaux, des spectacles de fantasia. Donc نعطي ريزومي علاش كيهضر النص ساعات نعاودو نقراو قراءه ثانيه. دونك النص كيهضر على مدينه اللي كاينين في المغرب باللي كيديروا دي مانيفيستاسيون كل عام تقريبا، وبزاف ديال المدن معروفين ببعض الفيستيفال اللي كيطراو فيهم. فعطاوني 3 زيكزامبل ديال مدينه شفشاون، مدينه كازابلانكا اي دو تيزنيت. سي كلير. دونك جو ريبيت لي مدينه دو ماروك. Au Maroc, les médinas organisent chaque année des manifestations culturelles et artistiques. C'est le cas, par exemple, de Chefchaouen, de Casablanca et de Tiznit. À Chefchaouen, le festival dure un mois. Les habitants de cette ville embellissent les murs et les portes de la Médina pour la rendre plus belle et attractive. À Casablanca, l'association Casa Mémoire organise des journées de patrimoine de cette ville. Elle programme des activités ludiques, artistiques et culturelles. À Tiznit, le festival Timizart propose une exposition des produits artisanaux, des spectacles de fantaisie, 3 points de suspension, 3 points, etc. Donc, question 1. Quel est le titre du texte? Donc, le titre دائما كيكون فوق les médinas du Maroc. D'après la photo et le titre, de quoi s'agit-il le texte à ton avis? دونك في نظركم علاش يهضر النص الا شفنا غير لو تيتر والصور؟ دونك غادي نشوف بحال هكا غادي نقول فوالا هنا كتبان لي شفشاوان، هنا كازا، هنا واحد المدينه اللي مثلا في الاول تقدروا ما تعرفوهاش مي الا حققتوا مزيان تعرفوها تيزنيت. فوالا جو بو دير كو لو تيكست فا بارلي دي فيل ماروكان. مثلا هذا شي واحد اللي ما قاريش النص وما عارفش يقول بلي النص يهضر لي على المدن المغربيه، دونك كتبقى جواب صحيح. سي كلير. 3. Qu'organise-t-on dans les médinas du Maroc? شنو كنديرو في les médinas du Maroc? Donc on organise des manifestations culturelles et artistiques. متفقين شنو كيديروا في les médinas هذا؟ des manifestations culturelles et artistiques. Relève dans le texte, pardon, question 4, relève les villes citées dans le texte. استخرجوا ليا المدن اللي مذكوره هنا. دونك كاينه تيزنيت، انا جو في جوست لي سوليني. دونك كاينه تيزنيت، كاينه كازابلانكا اي كاينه شفشاون. هادو هما الثلاثه اللي مذكورين في النص. كيسيون 5 quels sont les festivals. فوالا باش تشوفوا معايا لا كيسيون. فوالا دونك quels sont les festivals cités dans le texte. شكون هما les festivals اللي مذكورين في النص؟ où sont-ils organisés؟ وفين كيتورغانيزاو؟ دونك هنا غتقولوا هاد لو فيستيفال وتقولوا بلي كيدار في شفشاون، هاد لو لاسوسياسيون كدار في كازابلانكا، اي
لو فيستيفال تيميزارت كيدار في تيزنيت تو سامبلومون. دونك غتكتبوا هذا وديروا سهم تيزنيت، هذا سهم كازابلانكا، هذا سهم شفشاون. سي كلير. دونك باش ما نطولش لا فيديو بزاف بلا ما نكتب لكم هادشي. كيسيون 6. D'après le texte, من خلال النص، qui organise les journées de patrimoine de Casablanca؟ شكون اللي كيدير ديك لي جورني دو باتريمون في كازابلانكا؟ اللي كيديرهم سي l'association Casa Mémoire. دونك هنا كاتبين l'association Casa Mémoire organise، هي اللي كتورغانيزي. دونك هاد 6 غادي نكتب حداه هنا، فوالا تيبان لكم. جو في écrire juste à côté l'association je sais pas واش كيبان لكم، فوالا تيبان لكم l'association وسميت l'association Casa Mémoire. C'est clair? 7. Citer d'autres festivals organisés dans ta région ou dans ton pays. Donc هنا طلبوا منا نحطوا دي فيستيفال شي وحدين اخرين، مثلا على حسب المدينه نتوما فين ساكنين تقولوا شنو هو لو فيستيفال اللي لو فيستيفال اللي كيتقام في المدينه عندكم. متفقين؟ دونك كاينين بزاف ديال لي فيستيفال، مي ici لا ريبونس هو انكم خاصكم تكتبوا فيستيفال اللي كاين في لا فيل فين نتوما ساكنين. متفقين؟ دونك كاين الموسم اللي كيدار في طنطان، كاينين بزاف ديال لي فيستيفال اللي كيطراو. vous pouvez citer des exemples. Voilà, donc on a vu dans cette vidéo la Médina du Maroc. شفنا هاد لو تكست. يتمنى يكون عجبكم لا فيديو بزاف. الى عجبتكم ما تنسوش تخليو لايك، ونشوفكم في فيديو جديده ان شاء الله. بيانتو.